السلام علیکم بھائی، امید کریندے ہیں ٹھیک ہوسو جی۔ بھائی جان، اے نوروزی چپل ہے، بریک سول اچ بݨا تے یوٹیوب چینل تے گھنے ہیں۔ تساں ݙیہدے پیو یوٹیوب چینل اون فرنٹیئر نوروزی۔ ہک نمبر اصل نوروزی بھائی جان، ٻہوں ہی اچھی ورائٹی ہے، خوبصورت ورائٹی ہے، بریک سول ہی وے، ݙیکھ گھنو بھائی جان۔ پیریں چ خوبصورت ہی لڳسی، بڑی پیاری چیز ہے، اعلیٰ کوالٹی ہے، ٻئی ڳالھ کائنی بھائی جان، ہک نمبر اصل نوروزی ہے۔ جی بھائی جان، اے پیریں اچ بڑی خوبصورت لڳسی۔ ساݙے یوٹیوب چینل کوں لائک we کرو، شیئر وی کرو، سبسکرائب وی کرو۔ جی بھائی جان، اے ٻہوں ہی اچھی ورائٹی وے۔ اے ہک نمبر اصل نوروزی یوٹیوب چینل تے گھنے ہیں۔ ساݙے یوٹیوب چینل کوں لائک we کرو، شیئر وی کرائے۔ اے ٻہوں ہی پیاری ورائٹی وے مارکا، خوبصورت ورائٹی وے، پیریں اچ ٻہوں اچھی لڳسی۔ ہک نمبر ݙیکھ گھنو بھائی جان، بڑی پیاری ورائٹی وے، خوبصورت، ہک نمبر اصل نوروزی یوٹیوب چینل تے گھنے ہیں۔ ساݙے یوٹیوب چینل کوں لائک we کرو، شیئر we کرو، سبسکرائب وی کرو۔ جی بھائی جان، بڑی پیاری ورائٹی وے، ہک نمبر اصل نوروزی۔ بھائی جان، ہک تے ایندا وزن کائنا ہوسی وے مارکا، اے ہک نمبر ہے۔ ہاں، اے بڑی پیاری ورائٹی بݨی پئی ہے، پیریں خوبصورت لڳسی۔ ہک نمبر لیدر لڳا ہویا ہے، پیور انگلش لیدر اصل نوروزی اچ۔ جی بھائی جان، اے بریک سول ہی وے، ایندا اصل وزن ہی کائنی وے، ٻئی ڳالھ کائنی بھائی جان۔